هڪ سڃائي، ٻي مهانگائي. ڪيان ته ڇا ڪيان؟ مزدوري به نٿو ڪري سگهان، باقي ڪيان ته ڇا ڪيان؟ جا ڌاڙو هڻان يا چوري ڪيان. ڏسان ٿو ڪنهن کي، ڪو نه ڪو ماڻهو ملندو، ان کي ٺڳيان ٿو وڃي. حاضر بابا سائين دا هاڻي واندڪائي ڪري ڪم ڪار گهڻو حاضر بابا وا ڇا ٿيا اٿو صفا انڌا هو يا انڌا ته آهيون ها ڇا ٿا ڳولو بس ائين چڙهندا ٿا اچو انڌا ته آهيون ڀا خيرات جي هاڻي وڃي رستو وٺ مليو آ رستي ۾ مليو آ خيرات جي ها خيرات جي حاضر هل مرسالو يا چريو آ ڇا آهي ڀاء يا توهان انڌا هو يا انڌن کي ٿو انڌو ڪري انڌا ته آهيون. مون کي ڪهڙي خبر انڌا هو. هليا هلو هلو هل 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 چري ماڻهو سان ٽڪي. انڌا آهيو ڇا؟ مٿي تي انڌا ته آهيون ڀا انڌا ته آهيون الا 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 انڌا وري کائڻ لاء به مان دل ۾ سوچيان ته بم ڪري پيو آسمان کان هي ڇا؟ بس خيرات ڏي الا هي بم کان وڌيڪ رولر مولا خوش ڪندي. بس هاڻي وڃو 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 هاڻو وڃو هاڻي اسان کي راند کيڏڻ ڏيو وڃو. يار بچل اڄ ڏاڍا ٽڪريا آهيون ماڻهن سان يار ماڻهن ۾ به ڏسڻ ڪونهي اسان چئون ٿا ته اسان ڪون ٿا ڏسون پر ماڻهن ۾ به صفا ديد ئي ڪونهي ائين ئي ديد ڪانڌي پئي ته ڪو يار فقير ٿا اچن ڪي صفا ائين چشما به پاتل اٿن انڌا آهن ويچارا انهن سان بس يار. ها يار شاهد. ماڻهو به يار رستي وچ ۾ بيٺا آهن اهو نٿا سوچان ڪو فقير فقرو هتان ويندو هتان ٽپندو. ڪو خدا جي قدرت آ اسان کي به ڪو انڌو ٿيڻو هيو ابو اسان به ڪو زمانو ڏسون ها واه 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 واه. ها يار اکيون ڪونهن هن ڳالهه ۾ کٽل آهيون. بس يار سڀ الله جي وس ۾ آ. ۽ الله جو ڪرشمو آ سڀ ائين ٿيڻو هو اسان کي انڌو ته پاڻ ڇا ڪيون يار بس ماڻهو اڄڪلهه جا سڀ اسان کان وڌيڪ انڌا آهن سچي پڇي نه. چل ڏي حوالدار تون ڀيڻا هي سڄي زندگي اسان سان گڏ پنيو آ هي پيسو سڄو تو ڪاڏي ڪيو آ. ڪو ڪاٿي لڪايو اٿئي، ڇا ڪيو اٿئي پئسن کي؟ يار اهي جيڪي پري پاسي ۾ ٻه ٽي سرون پيون هن نه، انهن سرن جي هيٺان لڪائي ڇڏيندو آهيان، ڪنهن کي خبر ئي نه پوندي آهي رات جي ٽيم يار. ها واه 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 ڪرم تون ٻڌاء ٿا. يار شاهد مان ته پئسا ڪنڌي جي ٽئين بانس ۾ ڇپائي ڇڏيندو آهيان. ها. مٿي لڪايا اٿئي پئسا. مان ته دا پنهنجا پئسا ويهاڻي ۾ لڪائيندو آهيان. هي منهنجا پئسا آهن سائين. هي هي. هيئن ڪري وري لڪائي ڇڏيندو آهيان پئسا. واه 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 واه. ايترو تيز نه ڳالهايو ڪنڌين کي به ڪن هوندا اٿو. ها يار ڪرم چئين سچ ٿو واقعي ڪنڌين کي به ڪن هوندا اٿئي. ڏاڍا ٿڪجي پيا آهيون يار. ها يار گهمي گهمي ٿڪجي پيو آهيان ڏاڍو. ٿڪجي پيو آهيان. ڇا ڪجي؟ سڄو ڏينهن رليا آهيون، پئسو ٻه ٽي مليا آهن، اهي گڏ ڪيا آهن، الله مالڪ آ. ڏسون ڀاء وڏي ٿڪاوٽ. سڀاڻي وري ڪوشش ڪيون ٿا. ها يار بس ڇا ڪجي. واه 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 واه. اڄ انڌن کي ٺڳي وڏو مزو آيو. واه واه ٿي ويو واه واه ڀڄان هاڻي وڃان. يار مان پنهنجا پئسا ته وڃي سر جي هيٺان رکي اچان. ها رک پئسا. ادا ڀلي رک ٿڌا رک جيئن رک. ها ڇا ٿيو ادا؟ ڇا ٿيو؟ يار منهنجا پئسا ظاهر ئي ڪونهن نه چوري ٿيا الائي ڪاڏي ويا آهن توهان کنيا آهن ڇا پئسا منهنجا؟ نه ڪهڙو بچل. اسان ڇو کڻندا هئا اسان ته اتي ئي ويٺا توهان کنيا آهن هاڻي اسان توهان کي پڇون پيا توهان کنيو آهي توهان مون ڪير کنيو آهي اسان کان؟ اسان کي رپيو به حرام. نه يار توهان کنيا آهن. رپيو به حرام آهي بابا اسان کي. بس ڪي؟ يار مان به پنهنجا پئسا ڏسي وٺان متان ڪير الائي ڪير کڻي ويو آهي منهنجو شايد تو کنيا آهن. نه ادا ڪرم تون پنهنجا پئسا ڏس نه. ها ادا مان ڏسان. مان به ڏسان پنهنجا پئسا. ابا منهنجا پئسا به کپن با الا اسان پئسا ويا ادا ويا پٽ ويا اسان جا پئسا ويا اسان کي لٽي ويا اسان کي لٽي ويا اڙي هنن کي ڪرڻ پوي پئسا بچل تو کڻن تو کڻن پئسا منهنجا تو کڻن تو کڻن پئسا منهنجا توهان ٻئي ڪوڙا آهيو توهان اسان جا پئسا کڻي آيو منهنجا.